خبر اوهان سان شيئر ڪنداسين ڪراچي مان ڪراچي ۾ پي پي اڳواڻ فريال ٽالپر سان پاڪستان خاصخيلي رائيون اتحاد جي چيئرمين راجا خاصخيلي ملاقات ڪئي آهي. ملاقات دوران سردار راجا خاصخيلي پنهنجي برادري ۽ حامين سميت پيپلز پارٽي ۾ شموليت جو اعلان ڪري ڇڏيو آهي. خبر اوهان سان شيئر ڪيون پيا ان موقعي تي راجا خاصخيلي پيپلز پارٽي جي اعليٰ قيادت تي اعتماد ڪندي پي پي ۾ شموليت جو اعلان ڪيو. فريال ٽالپر سردار راجا خاصخيلي کي پارٽي ۾ شامل ٿيڻ تي ڀليڪار ڪيو. ان موقعي تي پي پي سنڌ جو صدر نثار کوڙو ۽ صوبائي وزير سعيد غني به موجود هئا. ملاقات بابت اوهان کي آگاهه ڪيون پيا. ملاقات دوران سردار راجا خاصخيلي پنهنجي برادري ۽ حامين سميت پيپلز پارٽي ۾ شموليت جو اعلان ڪري ڇڏيو آهي. ان موقعي تي راجا خاصخيلي پيپلز پارٽي جي اعليٰ قيادت تي اعتماد ڪندي پي پي ۾ شموليت جو اعلان ڪيو. فريال ٽالپر سردار راجا خاصخيلي کي پارٽي ۾ شامل ٿيڻ تي ڀليڪار ڪيو. ان موقعي تي پي پي سنڌ جو صدر نثار کوڙو ۽ صوبائي وزير سعيد غني به موجود هئا.